السلام علیکم ناظرین، اختر عبرت حاضر خدمت، محبتاں تے سلام پیش کریندا ٻیٹھے۔ اڄ ساݙے کولو ساݙی محترمہ مکرمہ، ساݙے وسبے دی، بلکہ پوری ڈی جی خان دی، بلکہ پوری سرائیکی پٹی دی معروف ایکٹریس، ساݙی سسٹر آر جے مہوش صاحبہ اڄ ساݙے کولو تشریف گھن آئن۔ اے انہیں دی ذرہ نوازی ہے، انہیں ساکوں عزت بخشی ہے۔ ایں ٹائم میݙے کولو جناب غفار خان بولانی صاحب وی ٻیٹھن، میں ساریں دا سانجھا بھرا اختر عبرت محبتاں پیش کریندا ٻیٹھاں۔ اڄ بی بی جی کولو میݙا دل آکھے کہ میکوں ݙات نہیں تاں میں تھوڑا حیلہ کر کے، کوشش کر کے کہ میں بی بی جی the interview کراں۔ تساں محبتاں کریسو، ایویں اتے ہک دفعہ ولا لڳے ڄلسو، یوٹیوب چینل تے لڳے ڄلسو۔ اختر عبرت لکھ گھنسو، ٹلی کھڑکا چھوڑیسو، سبسکرائبر بݨ ویسو۔ اگر ایں ویڈیو دے کمنٹ نہیں تے 970 کولوں اتے ݙیوݨے۔ کتنی سبسکرائبر بݨدو، او تہاݙیاں محبتاں ݙسیسن، تہاݙی کمال شفقت ہوسی۔ اڄ ساݙے کولو بی بی جی آئی ٻیٹھی ہے، میں اوں کولو، اوندے اعزاز کولو پہلے ہک بند پڑھساں اور بعد وچ اوں کولو کرساں۔ توں ہاویں خوشیاں اݨ کھٹ ہن، توں ہاویں خوشیاں اݨ کھٹ ہن، ہݨ درد جدائی دا کھندا پئے۔ ݙکھ مار پلتھری ٻہہ تھیا ہے، ہک ویندا پئے ٻیا اندا پئے۔ نہ قاصد آ کے دل جھلوئی، نہ کندھ تے کاں کوئی لندا پئے۔ جئیں ݙینہہ دا عبرت چھوڑ ڳئیں، ہوں ݙینہہ دا چیتا بھندا پئے۔ اے میں اپݨی بی بی جی کوں گزارش کریساں کہ او ساکوں اپݨا تعارف وی مکمل طور تے کریسن چا، ساکوں اے وی ݙسیسن اے کتنے عرصے کولوں ایں شعبے اچ منسلک ہن، کتھاں کتھاں او پروگرام ارینج کر چکے ہن تے کتنے تک اوندی پبلک سپورٹ تھیندی پئی ہے۔ بی بی جی، ساکوں ݙسیسو کہ کتنے عرصے کولوں تساں ایں چینل تے لڳے آئے ہو، یا تساں، میں سݨیا کہ تہاݙے کولوں ادبی سفر ہے جی کافی ہے، کہیں اچھے شاعر دی اپݨی تہاݙی کوئی پوئٹری ہے تساں سݨا ݙیسو اور پورے سامعین کوں اپݨی ادبی تصنیفات دے وچ مول گھن گھنسو۔ سب توں پہلے تے میں اپݨے تمام ݙیکھݨ آلیاں کوں محبتیں بھرا سلام میݙا۔ اور اوندے توں بعد میں تہاکوں اے ݙسیساں کہ 4 سال توں مطلب میں ایں فیلڈ اچ آئی ہاں، یوٹیوبر ہاں، یعنی کہ اوندے توں بعد 2 سال تھی ڳئن میکوں سرائیکی ڈرامے اچ کم کریندے۔ پہلے پہلے سٹارٹ جیڑھا میں کیتا ہئی او پوئٹری توں کیتا ہئی۔ پوئٹری میں اپݨی کائنا لکھدی ہامی، صرف میݙی آواز دی وجہ توں، آواز میݙے کافی سݨݨ آلیاں کوں پسند آندی ہے، جیندی وجہ توں میں جناب شاکر شجاع آبادی صاحب دا کلام پڑھدی ہامی۔ کمال ہے، کمال ہے۔ اور اوں کلام دے تھرو میݙی الحمدللہ اتنی شہرت تھئی ہے کہ میکوں یعنی کہ آرٹ کونسل میلہ بہاولپور اچ جناب عارف مغلانی صاحب انوائٹ کیتا ہئی اور میکوں سرائیکی بیسٹ شاعرہ دا ایوارڈ ݙتا ہا نے۔ انہیں آکھیا ہئی سارے سرائیکی خطے اچ اور خاص طور تے ڈی جی خان اچ ٻہوں کم عمری اچ، یعنی کہ تہاݙے کولے زیادہ عمر دے عورتاں اساں ݙٹھن جیڑھے ایں فیلڈ اچ ہن، ٻہوں ہی کم عمری اچ تساں ایں فیلڈ اچ آئے ہو اور الحمدللہ میکوں انہیں اچھا اعزاز ݙتے، اتنی اچھی رسپیکٹ ݙتی ہے۔ اور اتھاں میں ہک بیسٹ شاعرہ دا ایوارڈ جیتی اور ہک بیسٹ ایکٹر the award, ݙو ایوارڈ میکوں ملین بہاولپور آرٹ کونسل میلے اچ۔ بہت خوب۔ اساں ہݨ سارے، اساں ملتمس ہیں آر جے مہوش صاحبہ کولوں کہ اپݨی پوئٹری کوئی اچھے شعراء کرام دا خوبصورت، ویری امپورٹنٹ کوئی اشعار سݨیسن اور کافی حد تک لمبا کر کے سݨیسن اور محبت نال تساں سارے دوست سݨسو۔ بسم اللہ۔ جی جناب، میں اپݨے تمام سݨݨ آلیاں کوں پہلے پہلے جناب شاکر شجاع آبادی صاحب دا کلام سݨیساں۔ ارشاد۔ کیونکہ ہنیں دی شاعری دے تھرو ہی الحمدللہ میݙا اچھا خاصا سوشل میڈیا تے ناں تھئے۔ شاکر صاحب لکھدن، توں لکھ کروڑ ہزار سہی۔ واہ، واہ، توں واہ۔ لکھ کروڑ ہزار سہی، میں ککھ دی نئیں لاچار سہی۔ واہ، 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 واہ۔ توں باغ بہار دی رونق سہی، توں باغ بہار دی رونق سہی، توں گل پھل تے میں خار سہی۔ واہ، واہ، واہ۔ میکوں شاکر اپݨے نال چا رکھ، میکوں شاکر اپݨے نال چا رکھ، میں نوکر توں سرکار سہی۔ واہ، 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 کیا خوب ہے۔ اچھا، اے ݙسیسو جو تساں شاکر شجاع آبادی صاحب ساݙی پوری سرائیکی ماں ٻولی دا جتنے تک ساݙی سوچ، جتنے تک ساݙے عقل کم کریندن، جتنے تک ماں ٻولی سرائیکی سݨی سمجھی ویندی ہے، برصغیر دے مکمل حصے دے وچ شاکر صاحب شجاع صاحب دا اول درجے تے ناں کھڑے تھیا اور بہترین کمال دے ٻئے ایں ساݙی وسبہ پٹی دے وچ کمال دے شاعر پئن۔ تساں میکوں اے ݙسیسو، ایں شاکر شجاع آبادی صاحب دے کلام توں ہٹ کے باقی کتنی شاعر ہن جنہاں کوں تساں اچھے انداز تے اپݨے رنگ اچ انہاں دے کلام کوں ورتا گھندے ہوندو؟ جی، کافی سارے ہݨ دی، مطلب، ہݨ دے جیڑھے نویں چہرے ہن، انہیں وچ وی کافی اچھے شاعر ہن، جنہیں دے ناں تاں میکوں تقریباً یاد کائنی، لیکن بیسٹ توں بیسٹ شاعر دی شاعری میں سݨی ودی ہاں اور میݙی پوئٹری دی دنیا اچ میݙی ٻہوں پوئٹری فیمس تھیندی ہے۔ اور اچھے توں اچھے شاعر جیڑھے وی ہن، او میݙے نال کانٹیکٹ کریندن اور میکوں اپݨی شاعری سینڈ کریندن واٹس ایپ، اور جنہیں دی شاعری دا کلام میں وزٹ کرینی ہاں، جنہیں دے شاعر ݙوہڑے میکوں اچھے لڳدن، انہیں دے میں ضرور ݙوہڑے پڑھ ݙینی ہاں۔ اور دبئی سعودی ݙیکھݨ آلے جیڑھے میݙے بھیݨیں بھرا ٻیٹھن اور او میݙی پوئٹری کوں ٻہوں زیادہ لائک کریندن، یعنی کہ میݙی ایکٹنگ کولوں زیادہ میݙی پوئٹری کوں ٻہوں پسند کریندن میݙی آواز وچ۔ اچھی تہاݙی آہر ہے، اچھی کوشش ہے، ٻہوں سوہݨا حیلہ کریندے پیو۔ کوئی ٻیا سوہݨا جیہاں کلام سݨا ݙیسو، نظم دے حوالے نال ہووے، غزل دے ہووے یا کوئی ݙوہڑے ہوون۔ جیڑھے شاعر دا تہاکوں چنڳا لڳدا ہووے، جیڑھا تہاݙے من پسند کردا ہووے، یا کوئی اچھے شاعر ساݙے وسبے دے سونے ورگے ہن، ہیرے تے آب زر نال انہاں دے کلام لکھݨ والے ہن، تساں کوئی ٻیا اچھا جیہاں کلام پیش کریسو، جیڑھا حاضرین و ناظرین دے دل کوں چھک گھنے۔ جی، ڈیرہ غازی خان دے اتے ہک ݙوہڑا ٻہوں فیمس تھیا ودے، اور میکوں اے تے نہیں پتہ کہ کیڑھے شاعر دا لکھیا ہویا ہے یا کیڑھی شاعرہ دا لکھیا ہویا ہے، لیکن اوندے میں کافی، مطلب، او ایں ݙوہڑے کوں سݨیے اور سݨݨ دے باوجود ول میں اپݨی آواز وچ آکھیے، لیکن ایں پتہ کائنی، جیڑھے دوست کوں پتہ ہووے او ضرور میکوں کمنٹ باکس وچ ݙسیسن کہ کیڑھے شاعر دا ݙوہڑا لکھیا ہویا ہے، تے تاکہ میݙی وی اڳوں آگاہی تھی ویسی۔ لیکن فی الحال میں اپݨا ناں گھن چھوڑیساں، کیونکہ جیڑھے وی شاعر پڑھیے یا شاعرہ پڑھیے، انہیں اپݨا ناں ہی وی شامل کیتے۔ بسم اللہ۔ جی، ڈیرہ غازی خان شہر دے اتے، ڈی جی خان شہر دی مہوش ہاں، ڈی جی خان شہر دی مہوش ہاں، میکوں لڑکی عام نہ سمجھیں۔ واہ، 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 واہ۔ کجھ لوگ جناب دے نوکر ہوسن، کجھ لوگ جناب دے نوکر ہوسن، پر سارا ملک غلام نہ سمجھیں۔ کیا بات ہے۔ وے میں توں پچھ کے اڄ کل ݙینہہ لاہندے، میں دھپ ہاں شام نہ سمجھیں، تے جیڑھا چاہوے ہونٹھاں نال چلاوے، جیڑھا چاہوے ہونٹھاں نال چلاوے، ایݙا سستا جام نہ سمجھیں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اتھاں ݙوہڑے چوں ہک ݙوہڑا میکوں میݙی اپݨی کھلاوݨ والی پوئٹری دے وچ کہ اس طرح سلسلہ ایویں چلدا پئے۔ میݙی پھوت دا پھوکا ای نکھتے، ڳئی ہر شے بھل ہک جھٹکے وچ۔ مینہہ ݙانگیں دا میݙے سر تے ہا، سر بھیڑ کٹیونے مٹکے وچ۔ ہوندی ہر کوں عزت پیاری ہے، ریہے خیال ہکو ہی سٹکے وچ۔ ہتھ ݙوہیں عبرت رجھ ڳئے ہن ہک مجلے وچ، ٻیا پٹکے وچ۔ بہتر کمال دی ساکوں اشعار سݨیندے ٻیٹھن، ولا میں ملتمس ہاں، ایں توں ہٹ کے وی کوئی باقی جو کوئی کلام آندا ہووے، ولا اچھے انداز دا۔ کیا ہی بات ہے، ایندی جیڑھی لسان the language ہے، ایندی جیڑھی زبان دی تاثیر ہے، اچھے اچھے دوست، باذوق دوست، کمال والے جو سامعین ہن، جیڑھے گوش گزار انہاں دی تھیندی پئی ہے، او ایں ݙوہڑے توں میں خود وی متاثر تھیندا ٻیٹھاں۔ اللہ پاک اے جیڑھی آواز دی دین ہے کہ ہر دی ونڈ اچ نہیں پاتی۔ کوئی اچھا کلام پیش کریندا پیا ہووے، کوئی اپݨے سر دے رنگ ورتیندا پیا ہووے، سوہݨے رنگ ٻیٹھا کے۔ کوئی بندہ اینجھا ہوندے، کجھ چنڳی ڳالھ وی کرے، دل آہدی ہے، اینکوں بالکل محفل اچ ہی نہیں ہووݨا۔ کوئی بندہ گالی ݙے کے وی محفل اچ ٻیٹھا ہووے، انہاں دی زبان دی تاثیر ایسی ہوندی ہے کہ دل آہدی ہے، بالکل ہی ݙینہہ سارا ساݙی محفل اچ ٻیٹھا رہے۔ میں محترمہ کوں ولا ہک دفعہ گزارش کریساں، کجھ ٻیا کلام وی چنڳا سݨا ݙیساں۔ جی جناب، میں ولا ہک دفعہ جناب شاکر شجاع آبادی صاحب دا ہک ݙوہڑا تہاݙی نظر پیش کریساں تے امید کریساں جیڑھے میری ویڈیو کوں ݙیہدے پئے ہوسن، او وی میری حوصلہ افزائی کمنٹ کر تے کریسن۔ شاکر صاحب لکھدن، سٹاپ کرو۔ توں سٹارٹ کرو دا۔ ٹھیک ہے۔ جناب شاکر شجاع آبادی صاحب لکھدن، نصیب اینجھے نہ ݙینہہ ݙکھاوے، نصیب اینجھے نہ ݙینہہ ݙکھاوے جو وقت شاکر چا منہ وٹاوے۔ واہ، واہ، واہ۔ نصیب اینجھے نہ ݙینہہ ݙکھاوے جو وقت شاکر چا منہ وٹاوے۔ شیطان کولوں میں آپ بچساں، شیطان کولوں میں آپ بچساں، منافقاں توں خدا بچاوے۔ کمال دا ݙوہڑا کہ ہݨ پرکھ دیاں وکھریاں کھیݙاں کر، ہر تلخی روح کوں پچ ڳئی اے۔ واہ واہ۔ میݙے استاد محترم جناب یاسین صابر دا بند۔ بسم اللہ۔ اساں سارے بی بی جی سݨدے ٻیٹھن، میݙے سارے حاضرین دوست سݨدے ٻیٹھن کہ ہݨ پرکھ دیاں وکھریاں کھیݙاں کر، ہر تلخی روح کوں پچ ڳئی اے۔ تیݙی ٻی ازمائش دی خاطر لکھ الحمد حیاتی بچ ڳئی اے۔ پلوائݨ پنل تیݙے جھوریں دی، آ ݙیکھ ہݨ رخ تے جچ ڳئی اے۔ ہݨ صابر چنتے نئیں تھیندے، تیݙی مونجھ وجود اچ رچ ڳئی اے۔ واہ واہ۔ باکمال ہوندن جو لوگ دھاں گزاریں کوں معاف کر ݙیندن۔ باکمال ہوندن، غفار صاحب۔ بے شک۔ باکمال ہوندن جو لوگ دھاں گزاریں کوں معاف کر ݙیندن۔ فقیر اکثر باحوصلہ ہوندن جو تاجداریں کوں معاف کر ݙیندن۔ کوئی خطا ہے تاں بخش ݙے، اے جان صابر دی، میں سݨیے جو یار یاریں کوں معاف کر ݙیندن۔ واہ۔ میں بی بی جی دا کافی ممنون تے مشکور ہاں۔ انہیں عزت بخشی ہے کہ ساݙے پروگرام وچ لنگھ ہن۔ انہیں بہت ہی مہذب تے مؤدب طریقے نال ساݙے نال حسن و اخلاق نال ہن، اخلاقی دائرہ دے وچ ٻہہ کے وی انہیں انٹرویو ݙتے۔ انہیں دی ہزار دفعہ شفقت اور ذرہ نوازی۔ دوستو، اے میری ویڈیو کوں جتنی زیادہ کمنٹس ہن، میں بی بی کوں ولا گزارش کریساں، ٻئے کہیں آوݨ والے موڑ دے اتے اساں بالکل ولا اساں کچہری کریسوں۔ انشاءاللہ اساں جیرھے خطے توں تعلق رکھینے، اساں سرائیکی ہیں، سرائیکی بھیݨ بھرا ہیں، ساݙا میل ملاپ تھیندا رہ ویسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ اور اللہ تعالیٰ ساکوں مزید ترقیاں ݙیوے، تہاکوں ݙیوے، ساکوں کامیابیاں ݙیوے۔ اور اساں اپݨے دوستیں کولوں صرف پیار تے محبت چاہندے ہیں، اپݨے ݙیکھݨ والیاں کولوں۔ باقی نہ انہیں کوں ساݙے کولوں کشے دا لالچ ہے، نہ ساکوں۔ صرف تساں یوٹیوب تے پیکج تے لیندے وے، ساݙی ویڈیو کوں کمپلیٹ ݙٹھا کرو اور ساکوں اچھے اچھے کمنٹ کیتا کرو، ساݙے واسطے ایہو کافی ہے۔ اے ویڈیو مارکا ݙیکھݨا ضرور ہے، ٹھیک ہے؟ ہاں، ݙیکھ تے ایویں درکا نہیں چھوڑنی۔ درکاوݨا نہیں۔ پوری پوری ݙیکھݨی ہے۔ کمال شفقت، مہربانی۔